السلام علیکم گلیں چاروکاں، من شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءِ تہا۔ گلیں چاروکاں، مرچی ما گپ جنیں حکیم بلوچ ءِ یک البمی سرا، شمارا سرپدی دیں۔ امید کناں شما مئے ویڈیو ءَ اینڈا تک چاریں۔ گلیں چاروکاں، حکیم بلوچ ءِ البم نمبر 5 زہیر ءِ چراگ چہ ایس بی پروڈکشن نیمگا شائع بوتا اور اشی شاعرانی لڑا ما ہم شمارا گوشنگ گوں۔ سہبانی سرا مدی بلوچ، وہدے یلہ کنے گپار ہوت، لڑو بیا اسحاق خاموش، سہر لنٹکانی شہر شوکت ڈگارانی، ناز چنچو ترا خدا دات حیات، تئی اتکگاں من مدی بلوچ، پری شہرو پرا شہرا عطا بوہیر، مارا یار مرو مدی بلوچ، زہیر ءِ چراگے نثار ایسپ، ملو بمل ولی بیوس۔ گلیں چاروکاں، اش ات حکیم بلوچ ءِ شاعرانی لڑ اور اشی ءِ سازندہ چو اے وڑا ہاں کہ ریکارڈنگ اسٹوڈیو باسط اسٹوڈیو، میوزک علیم بلوچ، کمپوزنگ استاد عبدالرحمن سوروزی، بینجو استاد غلام محمد اینڈ عبدالرحمن، ردم استاد غنی، پریکشن عبدالخالق، مکسنگ حفیظ بلوچ، کیمرامین ڈاکٹر غفور چاکر، ایڈیٹنگ گلاب اسماعیل و چاکر اسٹوڈیو کراچی۔ گلیں چاروکاں، اش ات استاد حکیم بلوچ ءِ البم نمبر 5 زہیر ءِ چراگ۔ امید کناں شمارا منی ویڈیو دوست بوت، دوست بوت چینل ءَ سبسکرائب الم بکنیں، ویڈیو ءَ لائک و شیئر کنگا ہم بے حال مبیں۔ ملیں دگہ یک ویڈیوئی تہا۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیانی نود شمے سرا ساہیل و ساچان باتاں۔ اللہ ءِ میاریں۔